الحمد لله هدانا على صراط مستقيم، والصلاة والسلام على رسوله الكريم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والبرهان الرشيد: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين المتين الرؤوف الرحيم. وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء. خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. قوسین چون گویم ابروی مصطفی را، ماذا گفت ایزم ای چشم حق نما را. ای خسرو حسیناں، ای ماہ نازنیناں، روشن کن تجلی کاشانۂ خدا را۔ سب توں پہلے اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا، اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا دے بعد اوندے محبوب اعلیٰ نبی علیہ الصلوٰۃ والسلام دے اتے بے حد درود و سلام۔ ٹائم انتہائی مختصر ہے، عصر دی نماز میں تے پڑھی آیا، تے تساں حضرات وی پڑھݨی ہے۔ کافی دیر کنوں ٻیٹھے وے، بس مقصود ہے جو حضور دی ثنا خوانی اچ سارا ناں ہی ڳݨیجے۔ تساں وݙے وݙے علماء کوں سݨے وے، بس مختصر جئی حاضری جو میرے آقا کریم دی یاد جیڑھے ویلے وناؤ، او ہوں ویلے جائز۔ جیویں فجر دی نماز حضرت آدم علیٰ نبی علیہ الصلوٰۃ والسلام دی یاد ݙیویندی ہے جو آدم نبی نے توبہ کیتی ہے، رب نے قبول کیتی ہے۔ ہݨ عبادت خدا دی ہے، یاد آدم دی۔ اگر بار بار فجر دی نماز پڑھݨ دے نال، آدم دی یاد تازہ کرݨ دے نال کوئی قباحت نہیں تھیندی، کوئی عذر لاحق نہیں تھیندا، ایویں محمد مصطفیٰ دا میلاد مناوݨ بار بار دے نال ہی کوئی قباحت نہیں تھیندی۔ اور میرے آقا اعلیٰ نبی علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے مکے کنوں مدینے دی طرف آوݨ لڳے، مدینے والا تاں پرے کنوں میرے آقا کریم دی آمد دی خاطر کئی ویلے کھجیں تے چڑھے کھڑے ہن، کئی ویلے فوق البیوت، حدیث دے الفاظ ہن، چھتیں تے چڑھے کھڑے ہن تے آہدے کھڑے ہن۔ فرید پاک نے حدیث دی ترجمانی کیتی ہے، مل ماہی میں ماندی ہاں، بے وس برودی باندی ہاں، کیڑھا وقت ملݨ دا ہوسے، ڈھول اساݙے ویہڑے آسے، رنج ہجر دے سنجھ صباحیں، اکھیں روون دل کرلاوے، ترڑی جھکدی تن تڑپاوے، رات ݙینہاں آرام نہ آوے، ملسے یار فرید۔ تے میرے آقا کریم جیڑھے ویلے آئے، ول انہیں کوں میرے کریم آقا دے رخ کوں ݙیکھ تے آہدے کھڑن، طلع البدر، چوݙویں دا چندر ظاہر تھی ڳئے۔ اے محمد مصطفیٰ کریم نہیں آیا، بلکہ چوݙویں دا چندر ظاہر تھی ڳئے۔ حسن یوسف، دم عیسیٰ، ید بیضا داری، آنچہ ہما خوباں تو تنہا داری۔ 1,24,000 نبی دا شان، سبحان اللہ۔ پر تئیں کرب عربی سلطان دا شان، سبحان اللہ۔ ہیں واسطے فرید پاک فرمائے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف قرآن وی توں۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ۔ پر میں ٹائم کوں تے والا معذرت نال میں ٹائم تھوڑا ہے، تے میں حدیث کوں مکمل کراں۔ میرے کریم آقا کوں ݙیکھ تے مدینے والے حیران تھئے۔ تے سارے سئیں ݙاچی تے سوار ہن، ابوبکر پاک نال ہن۔ ہݨ او آہدے اڄ میݙے گھر ویسن، او آہدے اڄ میݙے گھر ویسن، او آہدے اڄ میݙے گھر ویسن، او آہدے میݙے گھر ویسن۔ حضرت ایوب انصاری سئیں سب توں غریب ہن، گھر دا ٻوہا بند کر تے روندے ٻیٹھے، میݙے گھر کتھوں آسن؟ میں کن تاں وݙے وݙے کھڑن تھے، تے وݙے وݙے دعوتاں کریندے کھڑن۔ سئیں تاں انہیں کنوں ویسن، میں کنوں کتھوں امسن؟ او سئیں جیڑھے قریب آ ڳن، او آہدے سئیں میݙی دعوت، او آہدے میݙی دعوت، او آہدے میݙی دعوت۔ میݙے کریم آقا نے فرمائے، اڄ میں کہیں دی دعوت نہیں گھندا، میں اپݨی اے جیڑھی مہار ہے، اے ݙاچی دی ہݙو تے ولھیٹ ݙتم، جتھ میݙی ݙاچی کھڑ ویسے، میں ہوندی دعوت قبول کریساں۔ تے کوئی ݙاچی دے اڳوں گھاہ سٹیندے، کوئی ݙالا ݙکھیندے، کوئی داݨے ݙکھیندن، تے ایوب انصاری سئیں روندا ٻیٹھے، اساں نال سانول الیسو کہ کائنا، اوہے قول اڳلے پلیسو کہ کائنا، تساݙی سݙیجاں تے در در مریجاں، کتی کوں پکڑ تے ٻدھ ٻلھیسو کہ کائنا۔ تے آپ ایویں دل نال روندے ٻیٹھن، میݙا رب آ، میں تاں کریم آں، میکوں تاں غریب بݨائیں، تیݙے محبوب کوں تاں امیر امیر دعوت پئے کریندن، میں غریب کنوں کتھ امسے، جے میݙے اتے کرم تھی پوے۔ دعا منگدا ٻیٹھے ایوب انصاری سئیں۔ سئیں فرمائے، میݙی ݙاچی کوں چھوڑ ݙیو، جتھ ویندی ہے اتھائیں میں دعوت قبول کریساں۔ تے جیڑھے ݙاچی جی پھردی، اڳوں ݙالا ݙکھیندن، داݨے ݙکھیندن، کجھ ݙکھیندن، لیکن سئیں دی ݙاچی پھردی پھردی حضرت ایوب انصاری دے گھر ڳئی۔ تے ٻوہا کھڑکے، وے ایوب انصاری آ، وݙا خوش نصیب ہئی، گھر ٻہہ تے سئیں تیݙی دعوت قبول کیتی ٻیٹھن۔ آہدے میݙا کمال نہیں، میں انہیں منتاں کیتے وی کریم دی، میں تاں غریب ہاں، میں تاں مسکین ہاں، میں تاں دعوت جوڳا کتھ ہاں، میں تاں ایہو آہدا ٻیٹھاں، مل ماہی میں ماندی ہاں، بے بس برودی باندی ہاں، ڈھولݨ تیݙی سک ڈھیر ہن، تانگھاں گھڑیاں چاہیں ٻہوں، کھپ کھپ کرن آہیں ٻہوں، ماہی پنل دلی نتھی، دل لٹ کے تھیا راہی پٹھی، گزری فرید آخر عمر، آئی نہ دلبر دی خبر، او دل پریم ڈگر توں تنگ اے، جتھے پیندے سخت اڑانگے، نہ راہ فرید نہ لانگھے، ہے پندھ ٻہوں مشکل۔ تے عشق دے وچ ہوندا ایویں ہے، محبت دی ڳالھ ہے جو حضور نال جتنا محبت ہووے، حضور ڄاݨ۔ غالباً ٹائم ساتھ نہیں ݙیندا۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ہم کہیں یا نبی، وہ کہیں امتی، ہم کہیں یا نبی، وہ کہیں امتی، امتی، تیری قسمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں۔ اور جن کے آنے سے روشن زمانہ ہوا، جن کے آنے سے روشن زمانہ ہوا، ان کی پرنور قربت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ۔ الصلاة والسلام عليك يا سيدي۔